بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اتوار دی ݙینہوار ہے، 25 تاریخ ہے ربیع الثانی دی، 19 تاریخ ہے اکتوبر دی، تے 4 تاریخ ہے اڄ کتے دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ میں ہک جوان دی صلاح سݨی پیا ہمی۔ میکوں اتنی چنڳی لڳی اے ڳالھ کہ میݙا دل ہے کہ میں اے صلاح تساں تک ہی پہنچاواں۔ تہاکوں آ ونڄے سمجھ ڳالھ تے اینکوں پلے ٻدھ گھنائے تے عمل کرائے۔ نہ تے پچھے ایویں ڳالھ دی ڳالھ ہے، ایویں آکھائے اوں ڳالھ کیتی ہے تے تساں سݨی ہے۔ اوندے علاوہ پولیس دی ہک کارگزاری تہاکوں ݙسیساں۔ میں اوکوں کامیابی آکھاں یا پتہ نہیں نہ آکھاں، کیونکہ جنہیں کامیابی آکھی ہے، انہاں نال جیڑھا حشر تھئے، اوندا حال ہی تہاکوں ݙینداں۔ اے ݙوہیں ڳالھیں تہاکوں ݙسینداں۔ ہک ارمان آلی ڳالھ پہلے کر گھنوں۔ او ارمان آلی ڳالھ اے ہے کہ اساݙے معاشرے دے وچ بے حیائی ہووے، عریانی ہووے، فحاشی ہووے، او عروج دے اتے وے ایں ویلے۔ اچھا، اے کجھ لوگیں دیاں ویڈیو شیڈیو گندیاں جیڑھیاں ہن نا، او لیک تھیندن۔ تساں شاید ݙٹھیاں وی ہوون۔ ہݨ اوں جیڑھا اس قسم the data ہے، اس قسم دیاں ویڈیوز ہن، باقاعدہ ایڈورٹائز تھیندی پئی، اشتہار ݙتیندے پن فیس بک دے اتے کہ اتنی ڈیٹا اساں لیک جیڑھا ہے او ݙیسوں اتنی پیسے دے وچ۔ پروفائلاں بݨیاں کھڑن فیس بک دے اتے، انٹرنیٹ دے تھرو اے کم تھیندا پئے۔ پتہ نہیں ادارے کتھاں ہن، انہیں کوں اے ڳالھ لبھدیاں کیوں نہیں؟ ہݨ میں ݙیہدا پیا ہم کہ اگر ہوئے ہنی ٹریپ، اوہی ٹیلی فون دے ذریعے تھیندے یا سوشل میڈیا دے ذریعے تھیندے، یعنی ریکارڈ دے وچوں ٹپ کرائیں تے ہر چیز تھیندی پئی ہوندی ہے۔ کہیں آدمی کہیں کوں فون کیتے، فون دے ذریعے رابطہ کیتس، ساریاں چیزاں آن the record ہووݨ دے باوجود اے لٹیرے لوگ، اے پھساوݨ والے کہیں کوں، یا جیویں کل والی ویڈیو ݙسی سی کہ فیک کال کر ݙیوݨی ہے، تہاݙا ٻال اساݙے قبضے چ ہے، یا تہاݙے ٻال کوں اساں پکڑی ٻیٹھوں، اتنے پیسے ݙیو چا، پچھے چھڑیندوں، انہاں دے نسے چھڑیندے۔ اے سارا کجھ انٹرنیٹ ڈیٹے دے تھرو تھیندا پیا ہوندے یا فون کال دے تھرو تھیندا پیا ہوندے۔ اور ٹیکنالوجی ہݨ اتنی تے ترقی کر ڳئی ہے کہ انہاں کوں ٹریس کیتا ونڄ سڳے جی اے نمبر کہیں دے ناں ہے یا اے نمبر کتھوں کال کیتی ہے، لیکن انہاں کوں پکڑیا کائنی ویندا۔ تساں سمیت تہاکوں گزارش کریساں کہ لعنت بھیڄو انجھے لوگیں دے اتے جیڑھا کہیں دی غلط ویڈیوز کوں ویچ کراہیں تے ہوں کنوں روزی پیا کمیندے۔ تساں ویچو اونکوں 350 وچ، تساں ویچو اونکوں 450 وچ، یا منڈھاؤں گھنو 1000 روپیہ۔ ہیوے حرام، حرام نال اپݨے پیٹ بھرو، قبر اوسی جیڑھے ویلے اتھاں پچھے حساب ݙیواہے۔ ہݨ کہیں دی کوئی گندی ویڈیو ہے، او ریلیز تھئی ہے، تساں اونکوں سینکا رکھیا ہے۔ اونکوں سینکا رکھ کریں مزید پھیلاوݨ دا تساں ذریعہ پئے بݨدو، اشتہار پئے ݙیندو باقاعدہ کہ اے چیزاں اساݙے کولوں ہن پیاں، جئیں گھنݨیاں ہوون، او جیڑھا ہے گھن سڳدے۔ گھنݨ والے دے اتے وی، ویچݨ والے دے اتے وی۔ کیونکہ کݙاہیں اساں کوئی چنڳی چیز جیڑھی او نہ گھنسوں۔ برائی اساں پیسے ݙے کریں وی گھنݨ دے اتے ہر ویلے تیار ٻیٹھوں۔ اللہ تعالیٰ معاف کرے، اللہ اینجھے رزق کنوں معاف کرے۔ اے میں تے اے سمجھینداں کہ دوزخ دے انگارے ون جیڑھے مسلمان اپݨے ڈھڈ دے وچ بھریندے ٻیٹھن۔ لکھ دی لعنت ہے اینجھے روزگار دے اتے۔ ہݨ ڄلدوں ویڈیو دی ݙوجھی ڳالھ آلے پاسے، او جیڑھی صلاح ہے، صلاح۔ ہک جوان ݙیندا ٻیٹھا، میں سݨی ہے، میکوں چنڳی لڳی ہے، میں تہاکوں ݙساں چا۔ او صلاح اے ہئی کہ اساں دھی بھیݨ کوں جیڑھے ویلے پرنیندے ہیں، ساݙی خواہش ہوندی ہے کہ اینکوں اساں سونا پواؤں، اساں اینکوں زیور ݙے کے بھیڄوں۔ رواج بݨ ڳئے۔ پچھدے ہی ہن لوگ کہ یار فلانے دھی جو پرنائی ہے، چوکھے تولے سونا پوائے سی اوکوں۔ تولا بھائی جان تھی ڳئے وے 4 لکھ کنے اتے دا۔ کہیں ویلے تھوڑا جیہاں ریٹ گھٹ تھی ویندے، کہیں ویلے اتے، 4 لکھ کنے اتے ڳݨ گھنو۔ بڑا مہنگا ہے سونا۔ ہݨ او بندہ صلاح اے ݙیندا ٻیٹھا کہ جیڑھے ویلے اپݨی دھی بھیݨ کوں پرناؤ، اونکوں بجائے سونا ݙیوݨ دے، اونکوں پلاٹ دی رجسٹری ݙیو، پلاٹ دا انتقال ݙیو۔ مطلب عام کالونیاں دے وچ، عام جاہیں دے اتے لکھ، 1.5 لکھ یا منڈھاؤں 2 لکھ روپے دا مرلہ جیڑھا ہے او آسانی نال مل ویندے۔ تساں اونکوں 2 تولے سونا پویندو، 8 لکھ روپے دا یا 9 لکھ روپے دا، 9 لکھ دے اونکوں پنج مرلے پلاٹ گھن ݙیو، اونکوں رجسٹری ݙیسو، او اوندی ملکیت ہوسی۔ سونے کنوں وی میݙا خیال ہے پلاٹ زیادہ ودھدے، جیڑھا پلاٹ اڄ 1.5 لکھ روپے مرلہ گھن کے سٹیندے پیو، او سال دے بعد 2 لکھ دا لازمی تھیا کھڑا ہوندا ہے یا 3 دا تھیا کھڑا ہوندا ہے۔ سونا جیڑھا ہے، اے پوا چھوڑن جیڑھا، اے کہیں ویلے پئے جیڑھا، او مائی دا تہاݙا ڄماترا، او ٻانہہ مروڑ کرے چا گھنسی تے ونڄ ویچی اوسی بازار دے وچ۔ پلاٹ کوں تاں کوئی کہیں چا تے ونڄ ویچ سڳدا۔ جے تاݨی او خاتون آپ جیڑھی مالک ہے، او انوٹھا نہ مریسی یا دستخط نہ کریسی یا ونڄ کے بیان نہ کریسی، اونکوں تاں نہیں کھادا ونڄ سڳدا نا۔ ودھݨ آلی جائیداد ہے۔ تساں ایں چیز دے وچ مقابلہ کرو کہ اساں 5 مرلے دا پلاٹ ݙتے، ٻیا آکھے میں 8 مرلے دا پلاٹ ݙیندا پیاں دھی کوں، ٻیا آکھے میں 10 مرلے دا ݙیندا پیاں، تاکہ اوندا مستقبل جیڑھا محفوظ رہے۔ کہیں ویلے کوئی ایسا وقت آ ونڄے، او اپݨے ٻالیں ٻچیں دے نال اتھیں سر تے لکا ٻہسی، یا اونکوں سیل آؤٹ کر کرہیں زندگی آسانی نال گزار سڳسی۔ میکوں بڑی اچھی صلاح لڳی ہے، میں کہ تہاݙے نال شیئر کراں چا، شاید تہاݙی وی اے ڳالھ سمجھ آ ونڄے۔ ہݨ ڄلدوں ویڈیو دی اوں ڳالھ والے پاسے جیندے وچ اساں پولیس دی کارکردگی دا ذکر کرݨا ہے۔ میں اکثر آہدا رہندا کہ ساݙی پولیس جیڑھی ہے ماشاءاللہ اپݨا اعتماد جیڑھا ہے او ایویں تھوڑا جیہاں بچائی ودی ہے عوام دے وچ۔ کہیں کہیں ویلے چنڳے کم ہی کریندن چا، کہیں کہیں ویلے وݙے وݙے بلنڈر ہی مریندن چا۔ ہݨ میں اے سارا حال ݙیوݨ کنوں پہلے اے ݙساں کہ ہک حیاتاݨی نوجوان ہا، اونکوں لادی گینگ والے اغوا کر ڳئے ہن۔ 12، 14 ݙیہاڑے تھی ڳئے ہن اوں ٻال کوں اغوا تھئے ہن۔ انہاں ویڈیوز آندیاں رہ ڳن کہ میکوں لادی گینگ والے چا ڳن، میکوں چھڑواؤ، میکوں بچاؤ۔ اچھا، کجھ لوگ ہیں دوران میں ݙیہدا رہ ڳیا، او پوسٹاں اے وی لیندے رہ ڳن کہ اے ٻال اپݨی مرضی نال لکیا ٻیٹھے، اے ڈرامے بازی پیا کریندے، اے پیو ماء کنے پیسے مارݨ چاہندے، ہیں واسطے انہاں دے قبضے اچ ہے۔ لیکن او شاید اے ڈرامہ شرامہ کائنا ہا، او حقیقت ہے، انہاں دے چنگل اچ آیا پیا ہا۔ کہیں طرح میں اوندی قسمت آکھساں میں تاں کہ او نوجوان رتوکا بازیاب تھی ڳئے۔ او پیو ماء کوں مل ڳئے، سہرے شہرے پویندے پن، پولیس کوں سارا کجھ تھیندا پیا۔ تے ہک صحافی لئی پیا پوسٹ، ڈیرہ غازی خان دا مشہور صحافی ہے، او پوسٹ لئی پیا کہ پولیس داد دی مستحق ہے، شاباش دی مستحق ہے، انہاں نوجوان کوں باحفاظت بازیاب کرا کے لادی گینگ کولوں۔ اوندے ولا میں کمنٹ پڑھدا پیا ہوں۔ کمنٹ دے وچ تقریباً 90% لوگ جیڑھے ہن، ہوں پوسٹ کرݨ والے کوں چھکی پئے ہن کہ توں پولیس دی خوشامد کرݨا پئیں۔ پولیس دا ایندے وچ کیا کردار ہے؟ انہیں آپ چھوڑے، انہیں آپ اللہ واسطے اونکوں چھوڑ ݙتے، ایندے وچ پولیس دا سئیں کوئی کارنامہ کائے نہیں۔ میں کجھ نہیں ڄاݨدا اتھاں ٻہہ کراہیں، میں کیمرے دے اڳوں پھڑے ٻیٹھا ماراں۔ ایں ہا تے ایں نہ ہا سئیں، ایں تھئے۔ اصل ڳالھ اے ہاوے، میکوں ساری ڳالھ دا پتہ ہے پیا، سچ تہاکوں میں ݙسینداں۔ نہ، نہ، کوئی پتہ کائنی۔ سوشل میڈیا تے ݙٹھا سے اوں نوجوان کوں، ٻلی اغوا ہے، اوں تشدد دی ہک ݙو ویڈیو آیاں ہن۔ تے اوہے لوگ جیڑھے ہوں ویلے آہدے کھڑے ہن، اے بہانہ بݨائی ٻیٹھے، پیو کنے پیسے مارݨ چاہندا ہے، ہݨ اوہے پولیس کوں ڳالھیں ٻیٹھے کڈھدے ہن۔ ایندے وچ ڈی پی او صاحب دا کردار ہے، ایندے وچ کہیں گودے وݙیرے سردار دا کردار ہے، یا کہیں عام آدمی دا کردار ہے، یا لادی گینگ آلیاں کوں اللہ دا ݙر آ ڳئے، انہیں رحم دلی کریندے ہوئے ٻال کوں چھوڑ ݙتے۔ جیڑھا کجھ وی ہا، میں ایں ڳالھ دے اتے خوش ہاں، اور میݙے واسطے خبر ایہا ہے کہ او نوجوان پیو ماء دے ہتھ اچ آ ڳئے باحفاظت، اونکوں کجھ نہیں تھیا۔ حالانکہ ڈیڈ لائن ہی ݙتی ہن کہ ݙو ݙیہاڑیاں ساݙے مطالبے ہن، اے پورے کریندے پیو، ٹھیک ہے، نہ تے اساں ایں نوجوان کوں مار ݙیسوں۔ الحمدللہ ثم الحمدللہ، او ٻال خیر صلا دے نال پیو ماء کوں مل ڳئے۔ باقی اگر آ ونڄوں دیانتداری والی ڳالھ دے اتے، او ڳالھ اے ہے کہ او ٻال جیویں چھٹا ہوسی، تساں سمجھ سڳدو، میں ہی سمجھ سڳداں۔ پولیس دی محنت ہی ضرور ہوسی۔ میں انہیں چیزیں دا گواہ ہاں کہ بعض اوقات بندے جیڑھے ہن نا، او اغوا تھیندن، ولا بندے سورس لڑا کراہیں تے وݙے لوکاں کوں ونڄ کے آہدن کہ ساکوں اے بندہ چاہیدا ہے۔ ولا او آہدے ایویں ون، علاقے دے لوگ انہیں دی نظر اچ ہوندن پئے، کیڑھا چھڑوا سڳدے، کیڑھا آکھ سڳدے۔ او ہنیں دے اتے آہدن کہ ساکوں اے بندہ فلانے ٹائم تک چاہیدا ہے، اور او بندہ دستیاب تھی ویندا رہندا ہے۔ اینجھی مخلوق، اینجھے بندے پئن تھئے، او مذہبی شخصیات ہوون، او سیاسی شخصیات ہوون، یا او محکمے دے کوئی اعلیٰ افسر ہوون، تھی سڳدے کہیں ایہو جہے بندے دی مداخلت دے اتے او ٻال جیڑھا ہے بازیاب تھیا ہووے۔ بہرحال اللہ تبارک و تعالیٰ خیر فرماوے۔ گودا سچ الاؤ تے مندے کڈھیندن لوک، نہ الاؤ تے مندے کڈھیندن لوک۔ ہیں سئیں، اے فلانی ڳالھ تھئی پئی، تساں ایندے تے ڳالھ کوئی نہیں کیتی۔ ڳالھ کریسو، ولا ای مندے کڈھسن۔ نوے کیتی، ولا ای مندے کڈھدے پن۔ پتہ نہیں معاشرے دے وچ رہݨ میݙا خیال ہے ہک معجزہ ہے۔ سارے لوکیں کوں خوش اساں نہیں رکھ سڳدے۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے، سلامت رہو۔ تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے، جتھاں ہو اللہ بھاویں خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔